ڏٺئي منهنجي اداڪاري ڪيئن وحيد کي مارايون. مون سڀ ڏسي ڇڏيو. تو تمام سٺو ڊرامو ڪيو. هاڻي توکي مان جيئن چوان ٿو ائين ڪر. پر تو منهنجي اداڪاري اڃا ڏٺي ڪٿي؟ ٺيڪ آ تنهنجي به اداڪاري ڏسنداسين ته ڪيئن ٿي نڀائين اداڪاري. اهڙو ڪم ڪجانء جيئن عاقب پنهنجي ڀاء دلاور کي پاڻ هٿن سان گوليون هڻي. پوء توکي مان مڃيندس. تون ئي ڪا وڏي اداڪار آهين. هاڻي توکي اهڙو ڪم ڪرڻو آ جيئن عاقب کي تو تي شڪ نه ٿئي. جي تون پڪڙجي پئينء ته سڄو ڪم ئي وڃجي ويندو. اهڙو ڪم ڪرڻو آ جيئن نانگ ئي مري ۽ لٺ ئي بچي.